السلام علیکم مارکا، خیر خیریت ہے؟ مسجد ابراہیم نویں کمیٹی بݨ ڳئی ہے خیر نال۔ ایں مسجد دیاں سولر پلیٹاں لڳ ڳئن اور تہاکوں ݙسینے ہیں کیا ترتیب ہے۔ ہفتے دا ݙینہوار ہے، فجر the time ہے۔ اے صاف ستھرا نظام۔ جی لالا، اے لالا کمیٹی بݨی ہے، کتنے بندے ہن، کیا ترتیب ݙتی نے خیر نال؟ صفائی کریندا پیا لالا وہاب، ثواب کماندا پیا۔ اساں ایں موقع تے پہنچ ڳئے ہیں۔ ہک میں لڑکا عبدالباسط ہاں۔ کمیٹی دا ممبر ہے؟ جی ہاں۔ اچھا۔ ٻیا سائیں جنید ہاں۔ اچھا۔ ٻیا ہے مہتاب شوکت۔ اچھا، ماما بلی۔ جی ہاں۔ صحیح۔ عبدالباسط۔ عبدالباسط۔ جی ہاں۔ چار بندے۔ ٻیا ماسٹر وحید ہے سائیں۔ صحیح ہے۔ سارا حساب کتاب سنبھالݨ والا اسی ماسٹر وحید۔ اچھا۔ جی ہاں۔ بس ساݙے ذمہ اللہ تعالیٰ ایہا ڈیوٹی لا ݙتی ہے۔ صفائی دی۔ بس آپ ذہن وچ آ ڳئے صفا مسیت۔ نہ، نہ، وݙی اے ایویں سمجھ ایندا جیڑھا اجر ہے نا، جی ہاں۔ اے ٻہوں وݙا اجر ہے۔ اللہ تعالیٰ آپ کرم کرے۔ اے ڈیلی صفائی کریندے یا جھڑ مینہ تے بارش؟ کل دھوتی سے۔ اچھا۔ اندروں کولوں ٻاہروں تک مسجد پوری۔ صحیح ہے۔ ولا جھاڑو ݙتے سے۔ صحیح ہے۔ ولا اے خجے مجے دے ٹوئے میں پپو ہاں میں کہ ٹھیک کرا کھڑا۔ صحیح ہے۔ اچھا، چلھے بݨاوݨے۔ یا چلھے بݨاوݨے سے، فرش پیسوں انشاءاللہ۔ اے ہݨ پنڈ نمازیاں کوں کھویسو اڳلے سال یا؟ جیندے نصیب وچ سو کھاسی ویندا انشاءاللہ۔ اچھا۔ منع کوئی نہ اس مسجد دی شے۔ ہݨ پلیٹاں لڳ ڳئن خیر نال؟ پلیٹاں لڳ ڳئن انشاءاللہ۔ کتنیاں پلیٹاں لڳیاں پن؟ چار پلیٹاں لالا۔ اچھا۔ اللہ تعالیٰ خوش رکھے کو اپݨا اسد خان کوں۔ صحیح ہے۔ اوندے نال کوئی ٻیا وی ہئی میرا خیال ہے۔ صحیح ہے۔ اللہ انہاں کوں اجر ݙیوے۔ آمین، آمین۔ جی ہاں، بس ساݙے ذمے ذہن وچ بݨائے سے بھی صفائی آپ رکھے مسجد۔ چنڳی ڳالھ ہے، چنڳی ڳالھ ہے۔ اے ٻہوں وݙا ایویں سمجھو ثواب ہی نے۔ اللہ تعالیٰ آپ کرم کرے۔ اللہ آپ کرم کریسی۔ اللہ۔ ٻیا ہے خیر خیریت؟ الحمدللہ۔ اے ہݨ کمیٹی کئیں تشکیل ݙتی ہے؟ ایں کمیٹی کوں سنبھلیسی کون؟ مہتاب شفقت۔ اچھا۔ جنید خان۔ صحیح ہے۔ تے ٻیا او اپݨا وحید خان۔ صحیح ہے۔ اے ترے چار بندے ݙتی ہے تشکیل۔ صحیح ہے۔ اوندے بعد بس ہݨ اتھاں انشاءاللہ تعالیٰ وحید خان ڳیا اودے اپݨا جماعت اسلامی دے نال۔ ہاں، فورٹ منرو۔ ہاں۔ جیلے ولسن انشاءاللہ تعالیٰ۔ صحیح ہے۔ اتھاں ہی فرش پیسوں سلیں دا۔ اچھا، یعنی کہ ٹاف ٹیل یا موٹی سل جیویں ہو۔ اور او ایں تاݨی اپݨا لیٹرین تک۔ یعنی کہ کچی زمین یکی کور کریسو۔ انشاءاللہ۔ صحیح ہے۔ بس اے دعا کر، اللہ توفیق ݙیوے، شاید میں دیسی چا تاں اڳلا پاسا وی پار ابھے تے۔ اڳوں تے پار ودھائی ویسو۔ انشاءاللہ۔ مسجد کوں یعنی کہ اے ہݨ کتنی مسجد دی حدود ہے؟ اے ݙیکھو، تھو کولو پچھوں توڑ۔ دیوار تائیں ہے؟ جی ہاں، پچھلی دیوار تک۔ اے جیڑھی ایݙو باتھ روم دے پروں دیوار ہے۔ اے ہݨ ݙتی ہامی۔ صحیح ہے۔ میں کہ مر وے۔ مزید ایکوں ودھیسو؟ جی۔ مزید ودھیسو؟ اگر زندگی رہ ڳئی تاں۔ زندگی دیاں ڳالھیں نہ کر، اللہ سئیں توفیق ݙتی تاں مزید ودھیسوس۔ جی ہاں، انشاءاللہ۔ اے ہݨ مسجد دا ناں کیا ہے؟ مسجد محمد ابراہیمی۔ مسجد ابراہیمی۔ جی ہاں، اے نکڑا میں ابراہیم خان۔ اچھا۔ بس ذہن وچ آکھیا سے میری مسجد بݨیسوں۔ صحیح ہے۔ بس مسجد واسطے چھوٹی جئی بݨائی ہاسے۔ ہاں، انہوں نے بالکل ایہو ہی کمرہ ہی، ایویں نا؟ جی ہاں۔ یا اے آدھی والا ہی میرا خیال ہے۔ نکڑے والے دا اللہ بھلا کرے، جیڑھے ݙیوݨ والے ہن۔ جی ہاں۔ جیکوں جیکوں اللہ توفیق ݙیندا ڳئے۔ واقعی میں۔ حصہ رلیندے ڳئے۔ ماشاءاللہ۔ اساں ایویں چھوٹا جیہا بس ایہو کیتا ہا۔ ابتدا کیتی نے اللہ دی آس تے۔ اللہ دی آس تے۔ بنیاد رکھی نے، اڳوں اللہ سئیں آپ سبب۔ اڳوں اللہ تے اپݨا گھر آ تے آپ اوندا اپݨا۔ ہݨ اگر ہک بیٹری گھن گھنو نا۔ بیٹری کل پرسوں تک آ ویسی انشاءاللہ۔ اچھا، جو شام کوں بجلی نہیں وی ہوندی، ݙینہہ کوں چارج تھئی پئی ہوسی، شام کوں نمازی مغرب دی تے عشاء دی نماز سکون نال، پکھے چلن۔ اللہ تعالیٰ اے مہینہ ݙو ترے تک۔ صحیح ہے۔ اے پاسا لے کے اتوں ترا چھت دا۔ اچھا، اوندی مرمت کرݨی ہے۔ اونکوں کریسوں، ولا سنگا صاحب کوں سعودی عرب ٹیلیفون کریسوں۔ صحیح ہے۔ انشاءاللہ مسجد واسطے ٻال پیسے بھی ایسے نے کو رنگ کریسوں۔ اے ہݨ کمیٹی جو تساں بݨائی ہے، جی۔ شاہ صاحب دی وی تنخواہ رکھی نے کیا ہے؟ تنخواہ ہے، شاہ صاحب دی صرف تنخواہ ہوسی سئیں۔ صحیح ہے۔ 20,000 روپیہ۔ اچھا، 20,000 تنخواہ ہے۔ ہاں، سارے مکا ڳئے۔ صحیح ہے۔ بقایا جیڑھا چندہ کوئی ݙیسی اللہ واسطے ٹھیک ہے۔ صحیح ہے۔ نہ ݙیسی تے زور کوئی نہیں۔ صحیح ہے۔ اوندے بعد جیڑھا اے 20,000 شاہ جی کوں ݙیسوں، بقایا اتھے اعلان بالکل نہ کرݨ ݙیسوں مسجد دی۔ بھئی اللہ واسطے ساکوں ݙیو تے یہ کرو، وہ کرو۔ یعنی کہ منگسو نہ، جیڑھا اپݨی بھئی لوک آ ونڄن۔ ہاں۔ میں غریب ہاں، یہ ہے، وہ۔ اچھا جی، جیویں ٻاہر والے آندن، انہاں کوں اجازت نہ ݙیسو۔ نہ، بالکل نہ۔ بھئی اتھائیں اجازت کائنی، تساں نہ ایہو کریسو۔ نہیں منگ سڳدے۔ بھئی اڄ جیڑھا نہیں، تے بھئی ہک تختی لیسوں، بھئی اعلان نہ کریسوں۔ بکری ڳل ڳئی ہے، بھیݙ ڳل ڳئی ہے، یہ ہے، وہ۔ لالا وہاب، او مجبوری ہے، میری ڳالھ سݨو، پر اپݨی کمیٹی ہے، ترتیب ہے، مجبوری ہے۔ ہݨ جیڑھے شودے دی بکری ڳل ڳئی ہے، او اعلان کرو تساں۔ اڳوں پر اپݨی مرضی ہے، پر کمیٹی ہے۔ جنازے دے بارے اعلان تھیسی انشاءاللہ، تاں آکھیسے کو شادی۔ صحیح ہے۔ بس شادی کو اساں توں نیوٹرل تھی ونڄ۔ صحیح ہے۔ بس نماز پڑھاؤ تساں۔ دعا کرواؤ۔ دعا کرواؤ۔ صحیح ہے۔ بقایا وحید خان ڄاݨے، اساں ڄاݨوں، جنید خان سارے۔ کمیٹی ڄاݨے۔ صحیح ہے۔ پیسے مارکا کٹھے کر ڳئے۔ صحیح ہے۔ بس پلیٹ دے پیسے تھئے ڳئے، وقار خان کوں اللہ دیر گاہ سلامت رکھے۔ صحیح ہے۔ بلیر کوں۔ صحیح ہے۔ وہ امداد کیتی ٻہوں۔ نہ چل۔ چاہندے جو کتنی کیتی ہے، کتنی نہیں۔ نہیں، نہیں، چنڳی ڳالھ ہے۔ انہیں دی جتنی یا اللہ کوں جتنی توفیق ݙتی انہیں۔ خان بھرا ساݙے کیتی ہے۔ صحیح ہے۔ بقایا جنید خان آکھیا کہ میں اپݨا ثاقب خان تے عاطف خان کوں تے ایکوں عاطف خان کوں۔ عاقب خان کوں۔ صحیح ہے۔ عاطف خان یہ کہ وحید خان کوں جو میں پیسے بھیجیساں۔ صحیح ہے۔ تنخواہ میں کو نہیں ملی۔ چلو، اللہ چنڳائی کریسی۔ بہتری کریسی۔ اللہ سئیں تہاݙی ایں کمیٹی کوں قائم دائم رکھے اور مسجد آباد شاد راہوے۔ انشاءاللہ۔ تے شاہ صاحب لئی پیا ہئی کہ ول آواں، ٻالیں کوں قرآن مجید ہی پڑھیساں فجر نال۔ میکوں اونڈی آکھے نے۔ میکوں واقعی آکھے نے، ویندے پن فورٹ منرو بھئی، یار ایں مسجد ٻالیں کوں پڑھیسو قرآن مجید۔ اچھا، میں کہ انشاءاللہ ول آؤ شاہ صاحب۔ سائیں لالا ٻہوں وݙا رولا۔ کچرا ہا، مٹی ہئی، اے کل توں صفا کرائی تے جا۔ پر او سارا لیٹرین غسل خانے جیڑھا ڈھوایا سے، مزدور وحید خان میں لا ڳیا، او صفا کیتے نے۔ ہݨ وت اساں اے صفائی کروں۔ چلو، اللہ سئیں تہاکوں انشاءاللہ تعالیٰ دریہہ ݙیوے، وݙا ثواب کماندے پئے وے، اللہ دے گھر دی خدمت کریندے پئے وے۔ اجر تاں اللہ ݙیوݨے سئیں۔ انشاءاللہ تعالیٰ ایں مسجد کوں جیڑھا ہے چنڳا صفا رکھیسوں۔